طلبه ان شاء الله تكونوا بصحه جيده. مرحبا بكم في القناه تاع الجامعيه. في هذا الفيديو ان شاء الله غادي نعمل لكم واحد ليكزارسيس تري امبورطون، غادي يكون شامل ودائما كيتحط في لي زيكزامان، سواء يعني لا برونش اس ام بي 4 او بيان اس ام سي 4. نبداو على بركه الله. اكزارسيس كوبيك سامبل، يعني غادي ندرسوا نعملوا واحد الدراسه شامله على كوبيك سامبل، داكوغ. والاسئله اللي كيتحطوا في هذا يعني في هذا السيستيم ديال الكوبيك سامبل. لا بروميير كيسيون، كالكولي لو نومبر دو موتيف. Très bien. La deuxième question, définit les vecteurs cubiques simples. يعني غادي نعطيو les vecteurs de la maille ديال هذا الكوبيك simple. Donc voilà le vecteur de la maille x ديال y ديال z en fonction de a. C'est très bien. La troisième question, calculer le volume de la maille. غادي نحسبوا le volume de la maille انطلاقا من هاد les vecteurs. Voilà, هاد les vecteurs de la maille cubique. Quatrième question, définit la capacité. C'est très bien. Cinquième question, définir la masse volumique. La question 6, calculer la coordination. C'est très bien. Donc la question 7, la projection sur le plan X ou Y. La question 8, donc la coordination réduite. La projection de X ou Y. D'accord. On va faire l'exercice. Après, Inch'Allah, on va la solution. La première question, calcule le nombre de motifs. On a déjà défini le nombre de motifs. Alors, le nombre de motifs, quand on a Z ou la M. D'accord? Donc, je les symboles, le nombre de motifs. D'accord? Donc, on a juste les symboles Z ou bien M. Voilà. Donc, je vais le nombre de motifs qui est دائما او سومي لو نومبر ديال او سومي مقسوم على 8 زائد كوا زائد لو نومبر ديال لي زاريت. فوالا لو نومبر ديال لي زاريت فوالا مقسوم على 4 زائد لو نومبر ديال لي فاس مقسوم على 2 زائد لو نومبر الانتيريور. داكوغ. فيت اتونسيون شحال كيساوي لو نومبر ديال يعني هذا لو نومبر ديال او سومي. فوالا عندنا 8. دونك 1 2 3 4 5 6 7 8 هادو هما لو نومبر ديال او سومي. الوغ زيد كيساوي شنو؟ كيساوي 8 مضروب في 1 على 8. تري بيان. زائد لي زاريت. دونك هادو هما لي زاريت. سي تري بيان. دونك هادو هما لي زاريت. داكوغ. دونك هادو هما لي زاريت. دونك ما عندنا حتى شي لا موليكول سور هاد لي زاريت. الوغ 0 divisé par 4 plus le nombre de les faces, c'est-à-dire la face, donc la face maintenant, donc 0 مقسوم على 2. c'est très bien. Plus à l'intérieur de la cubique simple. À l'intérieur de la cubique simple, on a la molécule. Alors 0. Donc on a juste le sommet. C'est très bien. Alors z égale quoi? Égale 8 divisé par 8 égale 1. C'est très bien. Donc il y a un atome par maille. C'est très bien. Voilà le nombre de motifs égale 1. D'accord? C'est très bien. Après, la deuxième question, définir les vecteurs de la maille cubique simple. Voilà les vecteurs de la maille cubique simple. Juste. Donc, on va définir le vecteur x, يساوي ماذا؟ Donc يساوي هذا le paramètre اللي هو donc يعني a. Voilà a suivant i. C'est très bien. Donc هنايا suivant i. Voilà. D'accord. Y égale quoi? Donc y égale quoi? Voilà. Donc y égale quoi? Égale 1. C'est très bien. Donc il y a a suivant j. C'est très bien. Donc suivant j. Z. Voilà. Donc il y a z égale 1 suivant k. C'est très bien. Donc il y a suivant k. Voilà. Donc les vecteurs de la maille cubique simple. Voilà. En fonction de a. La troisième question, calculer le volume de la maille. La troisième question, calculer le volume de la maille. Est-ce que c'est le volume de la maille? Toujours le vecteur de la maille x scalaire factoriel le volume. Donc on a mis le scalaire produit vectoriel ديال le vecteur de la maille y produit vectoriel z. D'accord?
Donc دائما كنحسبوا le volume de la main بهاد la règle. Voilà, alors le volume de la main égale quoi? X شحال كيساوي 1 suivant I scalaire. C'est très bien. Donc il a حسبنا هذا البرودوي فيكتوريال. Voilà, il a حسبنا هذا البرودوي فيكتوريال y مع z غادي نتلاقاو a carré suivant I. D'accord? A carré A au carré suivant I. C'est très bien. Donc il a accepté le produit vectoriel, il va A carré suivant I. D'accord? Alors le volume de la main égale quoi? Égale AS 3. C'est très bien. Donc la question c'est très facile. Voilà. Quatrième question. Quatrième question aussi, définit la capacité. La question 4. Calculer la capacité. La capacité, c'est toujours le volume occupé divisé par le volume de la maille. C'est très bien. Alors, la capacité, il y a le volume de la maille. Le volume de la maille, c'est le nombre de motifs fois le volume de sphère, le volume de la maille. Donc Z مضروب في le volume ديال السفير مقسوم على le volume de la maille. مزيان. D'accord. Voilà la capacité ou bien la capacité شحال كتساوي قلنا الزيت كيساوي 1. Voilà مضروب le volume d'un sphère. دائما le volume d'un sphère égale quoi? Voilà égale 4 tiers PRS3. C'est très bien. Donc 4 tiers PRS3. Alors, PRS3. C'est très bien. Le volume de la maille, c'est déjà حسبناه هو AS3. مزيان. Le volume ديال la maille راه ديجا حسبناه كيساوي AS3. C'est très bien. إلا بغينا نحددو هاد A شحال كيساوي. Donc A شحال كيساوي. Donc faites attention. Donc هاد لي زاتوم راه مزديين. داكوغ. دونك ما تشوفوش انا واحد ليسباس تقولوا راه يعني راه كاين. دونك هاد لي زاتوم راه مزديين. فوالا. دونك عندك هاد لاتوم. فوالا. دونك بحال هكذا. داكوغ. دونك هذا هو ار. دونك هذا هو ان. فوالا. الوغ ا شحال كيساوي؟ كيساوي جوج ار. ا ايكال 2 r. C'est très bien. Donc A كيساوي 2R. Donc غادي نجي نرفع هنايا عندي هنايا A أس 3. alors A أس 3 شحال كيساوي؟ A أس 3 كيساوي 8 R أس 3. D'accord? 8 R أس 3. C'est très bien. Voilà, غادي نمشيو la question 5. Définir la masse volumique. La masse volumique, c'est la masse ديال لا ماي مقسوم على فوالا دونك مقسوم على لو فوليوم ديال لا ماي توجور. فوالا شحال كيساوي لا ماس ديال لا ماي؟ دونك دائما كيساوي لو نومبر ديال لو موتيف. داكوغ. لو نومبر ديال لو موتيف فوا لا ماس مولير ديال الموتيف. دونك فيت اتونسيون. لا ماس مولير لا ماس ديال لا ماي كيساوي زد اللي هو لو نومبر ديال لو موتيف مضروب في لا ماس مولير ديال الموتيف اللي غادي يعطي لينا في ليكزرسيس. داكوغ. هادو هما لي دوني مقسوم على ايش؟ على ان افوكادرو. مقسوم على ان افوكادرو. فوالا مضروب في لو فوليوم دو لا ماي اللي كيساوي راه ديجا حسبناه كيساوي ا اس 3. مزيان. فوا ا اس 3. C'est très bien. و A راه ديجا يعني ديجا حددنا اللي كيساوي دائما في الكوبيك سامبل 2 R. C'est très bien. ان افوكادرو شحال كيساوي؟ ان افوكادرو هذا راه ما كتعطاش في ليكزامان. دونك 6.02 فوا 10 أس 23 مول موان 1. دونك فيت اتونسيون. ان افوكادرو كيساوي 6.02 في 10 أس 23 مول موان 1. داكوغ. فيت اتونسيون. Après, on va aller la question 6. Question 6. Calculer la coordonnance. Voilà la coordonnance. D'après la définition, c'est le nombre des plus proches voisins à égale distance. Voilà.
دونك عندنا هنايا لا بروميير كوبيك سامبل لا سيميتريك ديالو توتالمون كاينين 4 مزيان. دونك لا بروميير كوبيك سامبل لا دوزيام وكاينين جوج الفوق اللي هما يعني توتالمون كاينين 4 مزيان. هادشي ان شاء الله غادي تشوفوه في التيبي. فوالا الا خدينا هاد لاطوم فيت اتونسيون، الا خدينا هاد لاطوم فوالا الا خدينا هاد لاطوم فيت اتونسيون لا سيميتريك ديالها. دونك هاد لاطوم شحال داير فيها، دونك يعني داير منها دونك ها واحد مزيان. دونك ها واحد لاطوم لا سيميتريك ديالها دونك هي هادي هي الثانيه مزيان. كاين كذلك هذا دونك هي الثالثه مزيان. كاين كذلك 4 فوالا دونك 5 وكاين 6 توتالمون كاينين لا كوردينونس كاينين 6 ديال لي زاتوم داكور. فوالا فيت اتونسيون دائما في الكوبيك سامبل لا كوردينونس كيساوي 6 دابخي لا ريغل. فيت اتونسيون هادشي ان شاء الله غادي تشوفوه في التيبي مزيان. نمشيو دابا لا كيسيون 7 لا بروجيكسيون سور دونك اكس او y. فوالا لا بروجيكسيون voilà le plan sur le plan X ou Y, voilà. Voilà donc هذا هو l'origine. Voilà عندنا هنايا 4 ديال لي زاتوم. C'est très bien. Donc هذا هو X. Donc à la Y, c'est très bien. Donc faites attention. D'accord, faites attention. Alors il a l'atome. Donc l'atome في l'origine 0. Mais l'atome il a l'atome ودرنا ليه la projection sur l'axe Z. Voilà égale 1. D'accord. Voilà donc 0 1. C'est très bien. كذلك هاد الاتوم غادي تكون 0 1. كذلك هاد الاتوم غادي يكون 0 1. هي كذلك 0 1 0 1 0 1 voilà 0 1 voilà. Donc faites attention. Voilà la question 8 calculer la coordonnance réduite. On a un seul coordonnance réduite. Voilà coordonnance réduite عندنا un seul يعني عندنا وحده اللي هي لا بروجيكسيون داكور. لا كوردينونس ريدويت عندنا وحده اللي هي لوريجين عفوا اللي هي لوريجين. دونك لوريجين هو 0 0 0 سي تري بيان. دونك سور لاكس اكس 0 سور لاكس y 0 سور لاكس زد 0 بالنسبه لهاد لاطوم مزيان. فوالا دونك اللي عنده اشكال في هاد لا كوردينونس راه غتشوفوا ان شاء الله هادشي في التيبي. مي راه بالنسبه للكوبيك سامبل راه هادشي كيبقى يعني ما كيتغيرش داكوغ. فوالا يعني هادشي كيبقى دائما يعني خاصكم يعني تحفظوه ديريكت لانه كيتحطوا في لي زيكزامان هاد لي كيسيون فقط انك تبين ليه يعني لا بروجيكسيون لا كوردينونس هادشي فيه غير الحفاظه داكوغ يعني ما كيتبدلش. ملي غادي نمشيو ان شاء الله ندرسوا لا كريستالوشيمي غادي نشوفوا بليزيور ديال يعني بعض الحوايج. المهم ما نسبقوش المراحل. فوالا هذا هو لو سيستيم ديال كوبيك سامبل هادشي اللي فيه. الا عندكم بليزيور ديال لي كيسيون ما تنساوش تكتبوهم ليا في لي كومونتير وبارطاجيو لو لين ديال الفيديو مع تلفزيون باش ان شاء الله توما ينضموا للقناه ويزيدوا يدعموها اكثر. اي فوالا بون كوراج.